گهوٽڪي مدني مسجد جي انتظاميه پاران فلسطين جي مظلوم مسلمانن سان يڪجهتي جو اظهار ڪرڻ لاء تحفظ فلسطين احتجاجي ريلي ڪڍي وئي. ريلي جي اڳواڻي علامه مولانا قاري محمد اشرف سعيدي ڪئي. ريلي ۾ علامه محمد محمد شهباز سعيدي، مولانا محمد اويس سعيدي، مولانا حافظ وسيم سلطاني، حاجي ارشاد، ايڊوڪيٽ رانا محبوب مقصود اختر سعيدي سميت سماجي شخصيتن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ريلي ۾ شرڪت ڪندڙن پنهنجي هٿن ۾ فلسطين جا جهنڊا کنيا ۽ اسرائيلي ظلمن خلاف سخت نعريبازي ڪئي. فلسطيني مسلمانن تي ٿيندڙ ظلم جي سخت مذمت ڪئي ۽ سڀني مسلم ملڪن ۾ ڪاروباري برادري کان اسرائيلي شين جي عملي طور تي مڪمل بائيڪاٽ جو مطالبو ڪيو. ان موقعي تي علامه مولانا قاري محمد اشرف سعيدي ۽ ٻين خطاب ڪندي چيو ته پوري پاڪستاني قوم مظلوم فلسطيني ڀائرن سان گڏ بيٺي آهي ۽ انهن جي جدوجهد فلسطين جي آزادي تائين جاري رهندي. هن چيو ته اسرائيل جي ظلم ۽ بربريت جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا، اسلامي دنيا کي متحد ٿي فلسطين عوام جي حمايت ڪرڻ گهرجي. هن چيو ته بيگناهه فلسطين ۽ اسپتال تي اسرائيلي بمباري جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا، يو اين او ۽ اسلامي تنظيمن کان مطالبو ڪيون ٿا ته اهي هڪ اجلاس ذريعي فلسطيني مسلمانن تي ٿيندڙ اسرائيلي ظلم کي فوري طور تي بند ڪرائين. ريلي جي آخر ۾ مظلوم فلسطين جي آزادي لا دعا گهري وئي. فلسطين ڪي ليي هم ابي بي حڪومت سي يه مطالبه ڪرتي هين ڪي وو همين حڪم ڪري انشاء الله هم خون ڪا آخري قطره بي فلسطين ڪو ديني ڪي ليي تيار هين همارا خون ڪا آخري آخري قطره ليڪن ڪيا هي هم مجبور هين اپني حڪمرانو سي عرض ڪرتي هين ان سي يه بات ڪرتي هين ڪي مهرباني ڪر ڪي اگر آپ لوگ فلسطين ڪي ليي نهين نڪلتي تو هماري ليي بارڊرو ڪو کولو هم انشاء الله تبارڪ و تعالي اپنا اپني بچو ڪا سب ڪي خون ڪا قطره هم اپني مسلمان ڀائيو ڪي ليي ديني ڪي ليي تيار هين انشاء الله تبارڪ و تعالي هم ساري جتني بي آپ دوست ديک رهي هين يه سب فلسطين ڪي ليي اپني جان مال عزت آبرو سب ڪجھ قربان ڪرني ڪو تيار هين. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.